السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. مئے و شمئے گپ و دیوان تا ادا سر بوتت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قاصد و گماشتہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلہ و پیغام و شرفنامہ ہرقلی گورا سر بوتت۔ بخاری شریف ءَ مکمل حدیث ذکر کرتا و آورتا۔ و ہمے وقتاں اے عجیبیں اتفاقے کہ ہرقل ہم اہتا بیت المقدس و شام ءَ و چی کرا حدیبیہ ءِ سہل و صلاح ءِ برکت ءَ قریش ءِ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اسلام ءَ جنگ و دعوی ءِ فضا و چاگرد کموکے نرم و سرد بوتہ۔ ہمے وجہ و سبب ءَ حضرت ابو سفیان رضی اللہ عنہ وت یک برے مردم ءَ وتی تجارتی مقصدی ءَ آہتگاں شام۔ پیسری دیوان ءَ اشارہ من کسانیں، بلے گوں تلپچ و تالانی وار و موہ نہ رسیت۔ گڑا چونکہ حدیث ءِ کلیں جانب و کش و پہنات ذکر کنگی و بیان کنگی نہ ایں وہدی۔ وہدی فقط اے قومانا اے بددعا لگت، پرچا؟ ادا تو اندازہ بجن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شرف نامہ ہرقل ءَ سر بوت، ونتے، سرپد بوت، زانتے، اشکتتے کہ اے کار بوگی انت۔ بلے شاید آئی دل و دماغ ءِ تہا اے اندازہ ءِ خبر نیاہتت کہ منی وہد و روچانی تہا و اے عرب زمین ءِ سرا اے مردم و اللہ ءِ اے قاصد ظاہر بی۔ وقتی کہ ہرقل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شرف نامہ ونت، گڑا گوشتی کہ ادا ہنچیں دگہ مردم ہست کہ اے ملک ءِ مردم ببنت تا مردم آیانا شری ءَ حال و احوال بکن۔ ابو سفیان زی ہمود اتاں، ہما دمانا درش گہتنت و آورتنتش ہرقلی دیما۔ ہرقل یک یک خبر چہ ابو سفیان پہ ترتیب جست کو، پدا جوابی ہم دات، تصدیق کو جوابانی۔ اولی جست ایش ات کہ اے مردم کہ شمے ملک و ڈیہ ءِ تہا پیغمبری ءِ مدعی ایں، دعویدار ایں، اے پہ نسل و نسب ءَ، پہ شمے عرف و قومی اصطلاح ءَ کم نسلے یا شرزاتے؟ اے انچو گپے بلوچی کہ ما شما جنیں، خدائی خبرے نہیں، نسل و ذات اللہ ءِ دربارا یکاں پہ اللہ ءِ قانون شریعت ءَ، بلے پدا ہم چاگرد ءِ تہا ہم پجاری ءِ خاطر ءَ کہ یک مردمے شرزات گوشگ بہ بیت یا یکے ہمے گوشگ بہ بیت کہ اے درزاتے، باقی خدائے جوڑ کرتگیں ہر چی شر ایں۔ گڑا ہرقل ءَ ہمے جواب رسیت کہ اے مردم مئے قوم و خاندان ءِ تہا ڈلگیں کٹمے و ڈلگیں خاندانے ءِ مردمے۔ گڑا ہرقل گوشت کہ ہو، پیغمبر ہمیشہ چہ ہنچیں لوگ و چہ ہنچیں خانداناں پیداگ بنت و کاینت کہ آ خاندانانا یک قسمیں شرافتے، مڑاداری، مزنی ببی۔ ہمے پیما ہرقل جست کنان و ابو سفیان رضی اللہ عنہ جواب دیان ات۔ تمامیں خبر کہ خلاص بوتنت، ہرقلی وتی گوشگ اتنت کہ ابو سفیان، اگر تو اے مرد بابتا ہرچ خبراں کہ کنے، اگر تئی گپ راست آں، گڑا ہمدا کہ منی پاد ایرا مرچی روم پایتخت، روم و مسیحی سلطنتانی بنجاہ و بنجل و مرکزیں، ہمے جاگہ ہم یک روچے آ واجہ دست کپی، مالک و واہندی بی۔ خدائے شانہ بچار، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دورے گپتگیں ملک و ڈیہ تقریباً درہا ہستا، انگا اسلام دستا۔ دو سلطنت بلاہیں ہست ات آ روچ، فارس و روم۔ ہمے دردانگیں صحابیانی اللہ و اللہ رسول کرتگیں قول و وعدہ بنیاد و سبب ہما عدل و انصافی کہ دنیا تہا دیستتش و ہما اجر و ثوابی کہ آخرت بابت اشکتتش، پہ ہما بنیاد سرا انسان دوستی جذبہ اش زرت و میدان ایر کپتن، گوں جنگی جنگ، گوں امنی امن۔ یکیں زمانگے تہا دیر نہ گوست، ہم ایران، سلطنت فارس و ہم سلطنت روم، اے دوئیں اللہ لشکر دستا کپت۔ گپے ببیت، نکتہ درمیانی، ہمے جنگانی تہا، یعنی اے گپے کہ صرف مئے و شمئے معلومات گیش کن، گوں اے مئے بنگپ سیادی نہ کن، کمکے پدر ایں، بلے مان گیجیں گوں ہمدا۔ و آ اشیں کہ وقتی ایران سلطنت فتح بو، گڑا ایران بادشاہ سے جنک اتن، جوانیں، بالغیں۔ ہرچی جنگ بو، کشگ بو، زندگیں بندی بو تو آتاں۔ گڑا اے سئیں شہزادگ، شاہ بانک، اے ہم بندی بو تو آتاں مدینہ منورہ۔ گڑا ادا حضرت عمر رضی اللہ عنہ کہ خلافت و امارت دور ات، مشورہ بوت، چے کنگ ببیت۔ حضرت علی رضی اللہ عنہ ہمے شور دات، چونکہ اے بادشاہ زادہ ہیں و ایشانی نسل در نسل ملک بادشاہ بوتگا، اول ایشانی قیمت ما ادا کناں، ایشان غلام مولد نہ کنیں، ایشانی قیمت ما ادا کناں، ایشان کناں آزاد۔ پدا ما ایشانا ایشانی مٹے مردم سانگا دیاں۔ گڑا حضرت علی رضی اللہ عنہ یکے وتی نشار کو، حضرت حسینی لوگی، یکے ابوبکر صدیق رضی اللہ عنہ بچے نکاح دا، و یکے عمر فاروق رضی اللہ عنہ بچے نکاح دا۔ و اے ترتیبا اے سئیں شاہ بانک سے شاہزادہ یعنی لوگا شت۔ خیر، گپ ہمے بوگا ات کہ اللہ رسول لشکرا ہما یکیں وقت و دمانانی تہا اے سلطنت ہم فتح کو، رومش ہم فتح کو۔ بلے ایران و روم حکومتانی و بادشاہانی و راج و قومانی تب و ہیل و عادت چہ یک دگر باز جتا ات۔ رومی بنیاد و بیہا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نبوت ساہگ چیرا بوت تا مزنیں عرصہ و زمانگی۔ تا حضرت موسیٰ علیہ السلام تا حضرت عیسیٰ علیہ السلام اے درمیان دگہ بازیں رسول و پیغمبرے اہتن دمگ و علاقہ یعنی تہا۔ ہمے قومانی تہا حضرت عیسیٰ علیہ السلام اللہ رسول مبعوث بو۔ آیانا اے سلسلہ چہ قدیم گون ات، بلے ایرانی نسل در نسل مشرک اتاں۔ آیانی یک عبادت جاگہ و بنجاہ یک بلاہیں جلمبوریں آسے ات کہ یک دمانے آس جہل نہ بو، آیانی نعوذ باللہ جوڑ کرتگیں خدائے ات۔ گڑا اللہ رب العزت ءَ وتی مہربانی ءَ صحابہانی لشکر ادا ہم فاتح کرداں، ایران ءَ و اودا روم ہم آیا فتح۔ بلے حق ہمیش ات کہ وقتی کہ ہرقل ابو سفیان یک یک جست ءَ وت پد جواب دن کہ ہو اے پیما، اے پیما، اے مردم واقعی رسول، رسولی ایک نامے گی۔ بلے زانتے ہم چہ وتی گمراہی و گاری ءَ اے جرأت نہ بو کہ پدا بیت راہ راست سرا، و ہنچو کہ ورقہ بن نوفل یا ہنچو کہ ہمشی وتی جندے ہم درس و ہم کلاس ابن ناطور اسلام قبول کرت و ہمود ہما جاہ پجا وتی راج دستا شہید بو۔ موت حق ہے۔ اے نصیب نیست تا آخر جنگ دات۔ اے جنگانی نتیجہ ہمے دراہت کہ یک کنتی پش کپت عیسائی و اسلام درمیان، مسیحیت و اسلام درمیان۔ و بنیاد ہما مردم اتن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دور و زمانگش دی، بلے اسلامش قبول نہ کو۔ نو رندی مردماں مذہب بنیاد سر جنگانا بنگیج کنان کو۔ یک حساب بچارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر دنیا یا چہ تہاری در کنت روشنائی گورا کاری۔ اے عیسائی لشکر دنیا یا چہ روشنائی پدا پہ تہاری گورا با۔ دیستگش، آ خطہ تمام مردمان دیستا، چہ فارس بہ بی یا روم بہ بی، تمامینان دیستا، تمامینان زانتا، چہ اسلام ءَ پیش علاقہ یعنی تہا چہ دود و رہبند رواج بوتگا۔ ایوکا آ نہ کہ کیرا عبادتش کرتا و کیرا نہ کرتا۔ آیانی ورد و وراک، آیانی لوگ، آیانی تعلقات، آیانی خاندان، آیانی کٹم، اے تمام چیز چون بوتگا، اسلام ءَ رند شنی پدا پجار و تعارف چون بو۔ لیکن اے تمام چیزانی گندگا باوجود ہمیشہ گوں اسلام ءَ جنگش داشت۔ تاکہ تاریخ تہ گندے میں شمئے گیشتر مردم زاننت کہ صلیبی جنگانی یک مزنیں دوری و زمانگی بوتا۔ گڑا اے صلیبی جنگانی ہم وجہ و مقصد ہمیں بوتا کہ اسلام و اسلام تعلیمات دیما روگا نیلگیاں۔ یعنی بجائے اشی کہ زانتتش و انگت آئینی کتابانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشنگوئی موجود ات، قبول کنگے بدل پہ انکار اہتن۔ اودا ابو سفیان کفر حالتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقا صرف یک گپی گوشت۔ آرا جست کنگ بو کہ هل یغدر، آیا ای ہچبر دوکہ و فریب کن گوں شما؟ ابو سفیان گوشی ہم دکا منا یک فرصت رسید کہ ما وتی یک ہبروکی وتی دل لہڑے خالی پکنا۔ من گو چون آیا نہ کرتگی، بلے ہنو میں و آئی یک سہلے و قولے و قراری بوتا، چاریں باریں چون کن وتی زبان سر اوشتی۔ حالانکہ آ زانگا ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی زبان نہ وا۔ ابو سفیان گوشی، ہم دکا من ہمیں ہبر مان کنگے فرصت رسید۔ ابو سفیان گوشی کہ ہرقل منی ہمراہانا منی پشتا اوشتاریں تو گوشتنتی ہم، بخاری شریف حدیث ہے تمام کہ بوشتے من اشرا جست کنا، اے منا جواب بدن، ہر کجا کہ دروگیں حبرے کرتے منی دیم پہ دیم بگوشتی کہ تئی حبر غلطے۔ ابو سفیان گوشی، اگر منا ہمے خوف و ترس مبوتیں کہ منی ہمراہ باندا منا شگانے جنا، گڑا من دروگ مروگے بازیں شامل کو چہ وتا۔ بلے خاص چہ ہمے ترسا کہ باندرو منی جندے ہمے ہمراہ پدا من شگان جنن، من سر درارگا نیلا۔ یہ ہما نہ ہے کہ تو پہ یک معمولی عذر و بہانہ ہرقل دیما دروگ باز۔ پہ ہمے خاطری گوشی کہ من دروگ نہ بس، ہرچی کہ من دیستت و زانتت و مرتت، ما ہما حبر کرت۔ لیکن ہرقل نصیب نہ بوت ایمان۔ ہرقل ایمان نیارگ وجہ امت ہم ایمان نیاو۔ چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارا نوشتہ کرتگت ہم وتی مبارکیں والا نامہ تہا کہ ہرقل اگر تو اسلام قبول مکنے، اے تئی راج و رعیت گناہ تئی بڈائیں۔ وت ہمے گناہ، وت ہمے بڈاں، وت ہمے باراں چہ دنیا ءَ شت۔ پمشا اللہ کلام اشان ہمے بنیاد سر پیش داری کہ اے مغزو و اے کس کہ چہ راہ گاراں، اشانی دنبا مکپے، اشانی راہ مزورے۔ شمے دعا اے ببی، اهدنا الصراط المستقیم، کہ شمارا ہمے صراط مستقیم سر ثابت قدم بوگیا و دیما روگے حکم ہے۔ الحمدللہ، ہمے تعلیمات امت تہا، اسلام تہا، قرآن و حدیث مزن مزنیں شرح و تفسیرانی تہا ہست و موجود ہیں۔ چہ اللہ گنجیں درا ہمے دعا انت کہ اے چندے دانک بے ربط و بے ترتیبیں کہ عرض بوتنت، شان وتی بارگاہا پہ مئے والدین و اولاد و پہ مئے کس و عزیزاں قبول کنات و اسلام سربلندی نصیب بات و اللہ کفر سرنگون کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.